اشتری پریاد کند۔ اے خدا، اے منصبیں پروردگار، اے ہستیے ساز سرانی سازدار، مرچی کہواریں اے گوسفندہ پہل کن۔ اے خدا، اے خدا، گونترا زاریو پریاتنت منی، گونترا دزبندیو ارزنت منی، یک دو جستنت منی منا پسو بدے۔ اے خدا، چیز کے روچنت میں بازارا عجب رنگیں سپاہی گت کگنت، ما تو شیر میچ پیر و ورنہ کشتگنت تو براہنگا دور داتگنت، او دیگے چندے میار جلے مزار، دیم پا بینا میں دیاری برتگنت، کے بزانت آ زندگنت کے مرتگنت، آس داتن تش درائیں بازار گس، کڈکو کرگینو پیشبندو گدان لوگ و بان، معلوم اڈی درس گوت برتگاں باروٹیاں، تانا منگوں پنچ و شش ہیرو جڑا پشکپتگاں، جا پجا منزل پا منزل سر جنان، ہچ نگندہ مہروان مردمی، جنز تک بازار کل۔ اے خدا، اے منصبیں پروردگار، اے مہربان، اے خدا، من ہوش کو حیرانہ کے باریں جھی کنا، کہ ہمیں ڈنی سپائی نومنی شوہاز لوگو میتگنت، برزا آسمانہ ترپنت بالی گراب، گل زمینہ ٹھینک و ٹھوپ۔ اے خدا، اے ہستیے ساز سرانی رازدار پروردگار، یک تو جستے منا موکل بدے، من کجام کھیمپا سلا بندیں سپا ایلاتگنت، من کجام بازارو بس بنداتگنت، من کجام جرنیلے گس بم بیجتگ، من کجام میل واجے چک دزتگ، ومن کجام ریلے ٹریک لیٹین تگنت، من کجام بینک لٹتگ۔ اے خدا، کار میں چین وتی واہندے امرے بندگی، آکے ہرچی حکم کنت ما ہما بیما کنے، او تئی بندہ حفیظ الحمان۔ اے خدا، شوگرنت من انسانی نیا، اے خدا شوگرنت من انسانی نیا، من انسانی نیا۔